nous a pris entre 2 mois de travail dans le montage, entre le son et l'image. Et je suis ravi, je suis heureux parce que le film a pu décrocher quelques prix jusqu'à présent et il est sélectionné à l'international. S'il y a des questions, sinon j'essaie de la أغنية بجاء منين جات؟ شي كوا l'histoire ديالها؟ Donc le film الأول فاش صورناه فاش بديناه il avait un autre titre. ولكن فوقاش جات لي ديال أغنية البجاعة فاش كنا كنصوروا لاسين الموسيقى وحتى هذاك اللي كانت لا دونس وجا دار البيرفورمانس ديالو دير أسامة ما كانش بريفي مي هذيك لا دونس اللي عطا اون لا ايماجيني كوم ان سيني ولو شون دي سين هو في الميثولوجي غريك هو لا ديرنيير شوز qu'une personne peut faire soit في النهار اخر peinture غيديرها دونك أسامة الصداوي سيتي لا ديرنيير ميوزيك qu'il va jouer donc chaque film عنده une tragédie où il parle de là on peut l'appeler le chant du cygne donc c'est de là on a eu le titre. باباك ما تقلقش ملي بدلتو له له؟ Non, pas du tout. C'était une co-écriture où, comme a dit Faisal, l'idée كانت عنده ملي 2006 ملي كان داكشي ديال 16 mai ومن بعد انتهينا يوتو mais on a essayé de développer le film avec l'équipe avec aussi le décor il nous a beaucoup aidé pour développer l'histoire. En tout cas bravo تصفيقات على هيثم c'est ton premier long métrage aussi زعما فيلم سينما اللي كتخدم فيه؟ Dans des conditions professionnelles, oui. Ça veut dire الانسان ديما يحاول يبريكو على ما يجي شي حاجه مزيانه حيت سوغون كيقول لك الانسان واغي كان نو شنو الافلام اللي درتي قبل؟ درت جور دوطون مع عماد بادي اللي حتى هو توج جوائز في المهرجان الوطني وعاد لي كور ميتراج ديالنا في لو كادر ديال الاسماك عاد علي الهانت السمع البصري والسينما. توكا برافو شدتنا والبطل كان هو لا ميوزيك ان توكا برافو والامان او ميم طون تصفيقات على هاد الشباب ولا كان شي كيستيون عندهم قبل ما نعطيوهم شي. Sinon on passe انا بغيت نعطي لكم واحد المعلومه ماشي سر هو من السنه اللي دازت في ليديسيون 2018 واحد الفنان محبوب il m'a soufflé le titre du court métrage في ودني وقال لي هذا الفيلم كيكول مع لا تيماتيك ديالكم ولكن انا قلت له لي سينما مديرها دوز عليه و il doit valider le court métrage pour qu'il puisse passer في l'événement. هذا الفنان هو هشام الولي. هشام خصك تلحق بينا وكنتمناوك الشفاء العاجل. هشام رغم انه اصيب بوعكه صحيه فما قدرش ما يلتحقش بينا غادي يضرب من لي لوج باش يلتحق بينا. لا نتفاتوا مراتو نعطيك انا لا كارت سي الله يستر. فككل سنه يا دي بري في لو فولي سينما احتفاء بهاد الفنانين المرموقين. سي رشيد للإشارة فالفيلم حاز على عدة جوائز داخل الوطن وخارج الوطن. نتمناو من المخرج يقول لنا الجوائز باش يعرفوها الناس وعلى اساس كاين مهرجانات اخرى تربط الفيلم غيكون ان شاء الله في ايطاليا ان شاء الله في لا فرنسا ان شاء الله فيلم غيحمر وجه السينما المغربيه خصوصا الشبابيه. هشام بغيناك هنا سور سان. انا معك يلا ننتظروك الله يحفظك. وي Le premier festival chaque fait le festival national de Tanger. C'est le premier festival qui regroupe les meilleures productions nationales de court-métrage et long-métrage. Le film dans ce festival a eu le prix des ciné-clubs, de l'association Ciné-Club et le prix de critique. Et aussi une mention spéciale des jurys. Et dans le festival Sidetman à Casablanca, il a eu le grand prix. Dans le festival Castel à Tanger, le festival international, il a eu le prix de jury. Sinon pour les sélections, il est sélectionné au festival panafricain à Cannes. Il est passé en avril. Aussi au festival Galway en Irlande et au festival du cinéma africain à Vérone en Italie. Et on attend d'autres sélections. Et la semaine prochaine, il va passer dans le festival maghrébin à Oujda. خليتي لي ما نقول سهلوا برافو عليكم برافو. نطلب من ممثل HM يلتحق بنا سي حسن تصفيقات على HM.
سي ابراهيم ما عرفتوش معنا في لاصال. المهم سي ابراهيم التحق بنا رئيس قطاع الثقافه ديال المكتبه الوطنيه فجمعيه الروابط الفنيه والثقافيه بدعم من مؤسسه HVM كتقدم واحد الجوائز رمزيه. يزيد غادي نبداو بيزيد القادري. تصفيقات على يزيد. راه مع الكتالوج et le certificat de participation.